نبی قلی گلشن نا دی ڈاکوان شڑا لی دی نبی قلی گلشن نا دی ڈاکوان شڑا لی دی مفتی ندیم صاحبا دکتا جی مفتی ندیم صاحب تل میدان شڑا لی دی نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑ لے دے دے شیخ سب حسن جان علمی غرزن تکی مندیشی دے شیخ شرالی شاہ سے پشانن تکی مندیشی پامیشن دے دیو بندہ نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑ لے دے مفتی ندیم صاحب تل میدان شڑ لے دے نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑ لے دے نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑ لے دے پنند اسلام گرزی نن سبا دی غدارانا پا قسم کا اسلام غواری دید اصحاب دشمانانا پا زلہ نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑ لے دے نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑ لے دے مفتی ندیم صاحب مفتی ندیم صاحب تل میدان شڑ لے دے نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑ لے دے نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑ لے دے شاگرد شیخ ادریس صاحب چننا یری گی کالا مفتی سے مفتی عبداللہ شافا شنتقوہ دلاری بالا پشاند بجلی گاند پشاند بجلی گرد من خوصان چلالی دے نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑ لے دے نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑ لے دے منکر دیدہ حیات پیغمبر نا پن پریانا بلن دیو بن آخری دے پا آسن خوم آسیانا سب در سائب پاشان دے مامتیان تلالی دی کاراچ دا قرآن و احادیث و منکرین دی دا غیر ایجنٹان دی دوی ابلیس و ملحدین دی جرآت تا دی سلام دے جرآت تا دی سلام تا تلو بیان سندالی دی جرآت بی سلام تٹل و بیان سندلی دی نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑ لے دے نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑ لے دے مونٹول پٹول حنفیانیو وورٹول بادیلانو دیوبنونا سریادا وورٹول گمراہانو گائلوں پخن جار دے
نا بے قلی گلشن نا دے دکوان شڑلے دے یہ اصل ترجمان دا جمعیت دا سیاستا دا نور پلٹو نامانے حس کا لقیاداتا دا زاکتا قدر رحمان ستائی نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑلی دے نبی قلی گلشن نا دے ڈاکوان شڑلی دے تر سوچی بھی جوندہ فرحد نو تل بستا غلامی ستا حکم تا بہر وقت والا تلس پنامی تا دین نبوی تا نبی قلی گلشن نا دے دکوان شڑلی دے نبی قلی گلشن نا دے دکوان شڑلی دے نبی قلی گلشن نا دے دکوان شڑلی دے وای وای نبی قلی گلشن نا دے دکوان شڑلی دے مفتی ندیم صاحب میدان شڑلی دی نبی قلی گلشن نا دے دکوان شڑلی دی نبی قلی گلشن نا دے دکوان شڑلی دی نبی قلی گلشن نا دے دکوان شڑلی دی آواز نو محترم امداد اللہ ساحلیار محمد کاشف افریدی او سید محمد فدائی دی نظم فرمائش کړی دی ډیر ګران او محترم مولانا عبدالولی توابی صاحب او منیب انور آپ کو ہاٹ او وڑو کہ محمد ذاکر وسلم.